بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 22 شوال المکرم، 1 مئی، 20 وساخ دی تاریخ، ٻدھ دی ݙینہوار۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ میں سانگھڑ سندھ کنے تہاݙے نال مخاطب ہاں۔ میں تہاکوں ݙسیندا رہ وینداں، سانگھڑ سندھ دے وچ میݙے رشتہ دار ہن۔ انہیں دی ہک شادی ہئی، میں ہوں شادی دی تقریب دے وچ دعوت دے اتے شریک تھیوݨ واسطے آیاں۔ شادی خیر صلا نال تھی ڳئی ہے۔ گھوٹ عبدالجبار کوں ولا ہک دفعہ مبارکباد تھی ڳئی۔ اڄ 1 مئی ہے، مزدوریں دا ݙینہوار ہے، ہر کہیں کوں چھٹی ہئی، لیکن جیندے ناں دے اتے ݙینہہ منایا ویندا پئے، او میݙے سامݨے اڄ مزدوری کریندا ہویا میں ݙٹھم۔ کیونکہ مزدور کوں اوں حال تے پہنچا ݙتا ڳئے کہ او ہک ݙینہوار دی چھٹی نہیں کر سڳدا۔ سارے سرکاری افسراں کوں چھٹیاں ہن، او گھریں دے وچ ٹھڈھیں کمریاں دے وچ ٻیٹھے رہ ڳن یا انہیں چھٹی انجوائے کیتی ہے۔ لیکن سویرے سویرے دے نال مزدور جنہیں کوئی گوݙی کرݨ ویندا پیا، کوئی کینجھا کم کرݨ ویندا پیا، او جیڑھا ہے اپݨا کم کرݨ دے اتے اڄ وی مجبور ہا، کیونکہ اوندی معاشی حالت اوں سطح دے اتے پہنچا ݙتی ڳئی ہے کہ او ہک ݙینہوار دی چھٹی افورڈ نہیں کر سڳدا۔ جیڑھی کہ ٻہوں افسوسناک ڳالھ ہے۔ سانگھڑ سندھ دے وچ گرمی اساݙے بنسبت ٻہوں زیادہ ہے۔ میں اے فرق ݙیکھ کریں حیران تھی ڳیا، نہ تے اتھوں دا موسم ہمیشہ معتدل ہوندا۔ ہݨ گوگل دے اتے اگر ٹمپریچر کوں چیک کروں، ساݙے پاسے ٹمپریچر 4-5 ڈگری گھٹ ہے، اتھاں ٻہوں زیادہ ہوندا ہے۔ میں نوٹ کردا پیا ہم، جامپور دے وچ 34 ڈگری سینٹی گریڈ ہا، جبکہ سانگھڑ دے وچ 39 ٹمپریچر ہا۔ سانگھڑ شہر محبت کرݨ والیں دا، احترام کرݨ والے لوگیں دا جیڑھا ہے علاقہ ہے۔ اتھوں دے لوگ ٻہوں ملنسار ہن، خوش اخلاق ہن اور مہمان نوازی انہیں دے اتے ونڄ ختم ہے۔ اڄ میں جیڑھی خصوصی ڳالھ کریساں، او ہے ڈکی بھائی، ہک یوٹیوبر، تساں ڄاݨدے ہوسو، کیونکہ ملین دے وچ اوندے سبسکرائبر ہن، اوندی ویڈیوز کوں بے تحاشا ݙٹھا ویندے۔ اوں ہک سوہݨی جئی چھوہر دے نال شادی کیتی ہے۔ میرا خیال ہے اوندا ناں ہے عروب جتوئی۔ او ولا اپݨی بیوی کوں ہی یوٹیوب دی دنیا چ گھن آئے، اوہی اپݨا چینل چلیندی ہے، اوہی اپݨا چینل چلیندے۔ ہݨ اوندا ݙکھ پتہ کیا ہے؟ اوندا ݙکھ اے ہے کہ میری ذال دی کہیں غلط ویڈیو، غیر اخلاقی ویڈیو، اے آئی ٹیکنالوجی دے نال، یعنی آرٹیفیشل انٹیلیجنس نال یا ڈیپ فیک ٹیکنالوجی جینکوں آہدو، اوندے ذریعے بݨا کریں وائرل کر ݙتی ڳئی ہے۔ ہݨ جیڑھے بندے اے ویڈیو بݨائی ہے، کوئی میکوں اوندا پتہ ݙسیسی، میں اونکوں 10 لکھ روپے انعام ݙیساں۔ او بھائی جان، 10 لکھ ݙیویں یا 20 لکھ ݙیوݨے، جیڑھا کجھ تھیوݨا ہا، او ڳئے تیݙے نال تھی۔ ہݨ اساں بار بار ہیں چیز کوں آہدے رہ ویندوں، ڈسکس کریندے رہ ویندوں۔ اگر تساں اپݨی عزت کوں محفوظ رکھݨے تاں خواتین دا یوٹیوب دے اتے آوݨ ضروری کائنی۔ تہاکوں او ڳالھ اوں ویلے سمجھ نہیں آندی، ملینز وچ ویو آندے پئے ہوندن اور ملینز وچ ہی پیسے آندے پئے ہوندن، تہاکوں بڑا اچھا لڳدے، کیونکہ تہاݙا لائف سٹائل جیڑھا ہے نا، او اپ تھیندا پیا ہوندے۔ آسائشاں آ ویندیاں زندگی وچ، سکھ آ ویندے، سہولت آ ویندی ہے، تہاکوں بالکل ہی برا کائنی پیا لڳدا ہوندا۔ لیکن آدمی جیڑھے دور دے وچ رہندا پئے، اے دور بڑا اوکھا دور ہے۔ ایں دور دے وچ کجھ وی تھی سڳدے۔ تہاݙی آواز دا مس یوز تھی سڳدے، تہاݙی شکل دا مس یوز تھی سڳدے، اور او کجھ تھی سڳدے جیڑھا تساں انتہائی نامناسب سمجھیندو۔ بعض لوگ ایں چیز کوں افورڈ کائنی کر سڳدے۔ معذرت نال، تساں اگر انہیں چیزیں کوں مائنڈ کریندے ہو یا تہاکوں لڳدا ہویا برا، تساں اپݨے گھر دے خواتین کوں گھن کریں یوٹیوب دے اتے آوو ہی نہ ہا۔ میں ایں ساری چیز کوں ڈھونگ آہداں، میں ایں ساری چیز کوں چال بازی آہداں۔ آپ جیڑھی چیز کوں گھن کے طشت از بام رکھیندو، لوگیں دے سامݨے رکھیندو، اوں چیز دے اتے تہاݙا افسوس کرݨ جیڑھا ہے پچھے ڈرامہ لڳدے، ٻیا کشا کائنی لڳدا۔ ہݨ ہک ساݙے علاقے دا ٻیا مشہور یوٹیوبر ودے ویلا منڈا، ہݨ شاید اڳلی واری ہوندی نہ ہووے، کیونکہ اوہی بہانے بہانے دے نال ذال the face جیڑھا ہے او ریویل کریندا کھڑے، جیڑھا چہرہ اے آئی ٹیکنالوجی کوں، آرٹیفیشل انٹیلیجنس کوں مل ڳئے، بس اوندے نال کجھ وی تھی سڳدے۔ ہݨ ولا کل کوں ایہے لوگ آ کریں دھاڑ دھاڑ شروع کیتی کھڑے ہن، کریندے وی ہن، حسب عادت کریندے وی ہن، تساں ݙٹھا وی ہوسی۔ ہݨ کیمرہ چائی ٻیٹھو آپ، ویڈیو بݨیندے پیو آپ، اوندے وچ ایڈیٹنگ وچ مس کر ڳیو کہیں چہرے کوں، کہیں چیز کوں، تو او تہاݙی غلطی ہے بھائی جان، لوگیں دی غلطی نہیں۔ ولا لوگیں دے اتے دھاڑ دھاڑ شروع کیتی پئے ہوندو، اساݙے یار کلپ کوں وائرل کریندو، تساں کہیں دی عزت کوں عزت نہیں وے سمجھیندے، اساں تاں تہاݙی عزت کوں عزت سمجھیندوں، تساں ساݙی عزت کوں اپݨی عزت کیوں نہیں وے سمجھیندے؟ اے اڄ کل دا دور، اڄ کل دا زمانہ جیڑھا ہے نا، اے ٻہوں مشکل ہے۔ ایندے وچ آپ احتیاط نہیں کر سڳدے تے ٻئے کوں احتیاط دا کیویں آہدو؟ او ہک مثال بݨی ہوندی ہے کہ دنیا دے اتے او پاڳل ترین شخص ہے جیڑھا اپݨا راز کہیں کوں ݙیندا ٻیٹھا ہووے، ݙسیندا ٻیٹھا ہووے، لیکن پہلے مطالبہ کریندا ٻیٹھا ہووے کہ یار اے ݙسیں کہیں کوں نہ۔ او شریف آدمیاں، راز تے ہے تیݙا اپݨا، ݙسیندا توں پئیں جیڑھے ویلے ہوں کوں، ولا اے تقاضا کیڑھے عقل نال پیا کریندیں بھئی اڳوں تے ٻئے کوں نہ ݙسیں توں۔ تساں آپ مطلب ہک چیز کوں گھن کے اندے پیو، ساری دنیا دے سامݨے رکھیندے پیو۔ ہݨ ہر چیز دا ہک منفی پہلو وی ہوندے۔ منفی پہلو ایہو ہے کہ ایندے نال او کجھ کیتا ونڄ سڳدے جیڑھا تہاݙے سوچ دے وچ نہ ہا۔ ہݨ میں من سڳداں کہ تہاݙی نیت اچ اے کائنا ہا کہ ایں تھیسی، اوں تھیسی۔ اے غلط لوگ ہن جیڑھے اے چیز کریندن۔ پچھے تہاݙے ذہن دے وچ اے تاں ہووݨا چاہیدا ہے نا کم از کم کہ جیڑھی دنیا اچ اساں رہندے پیوں، ایندے اچ اچھے لوگ وی ہن، ایندے اچ برے لوگ وی ہن۔ ہوں ویلے تہاݙے ذہن اچوں اے برے لوگیں والا آپشن جیڑھا ہے، اے نکل ویندے، تساں بھل ویندو۔ جیویں میں آکھیم، ویوز دے چکر اچ، پیسے دے چکر اچ، زندگی آسان بݨاوݨ دے چکر اچ تساں سارا کجھ کریندو ویندے۔ آپ کیتی ٻیٹھے ہوندو۔ اوہا خاتون جینکوں تساں اپݨے گھر دی عزت آہدو، لیکن آپ دنیا دے سامݨے پیش کیتی کھڑے ہوندو، اوندا چہرہ چا کریں، او اوندا جس قسم دا استعمال کریندن، پچھے آہدے ٻیٹھے ہوندو کہ اے چیز ݙیکھ تے یار ساکوں تکلیف پہنچی ہے۔ یار ڳالھ اے، ہیں چیز کوں ذہن اچ رکھیا ہووے ہا تاں تساں اے چیزاں آپ گھن کے آئے نہ ہو ہا۔ اچھا، ہک اے ڄٹ، ہک اے چیز کوں نہ سمجھݨ والا۔ ہݨ فرض کرو میں آں، ڈکی بھائی ہے یا ویلا منڈا ہے یا کوئی ٻیا یوٹیوبر ہے، او تاں کم از کم انہیں چیزیں کوں ڄاݨدے، انہیں چیزیں کوں سمجھدے کہ کیا کیا کیتا ونڄ سڳدے۔ اگر او وی مسٹیک کریندے تے پچھے اے مسٹیک کرݨ دے وچ اوندا اپݨا اتنی کردار ہوندے جتنا کہیں ٻئے دا ہوندے۔ میں اڄ کل دے دور the technology کوں، سائنسی ترقی کوں ذہن اچ رکھ کے اے سمجھداں کہ تساں ہک تنی ہوئی رسی دے اتے چلدے پیو۔ تہاݙا توازن ہلکا جہاں وڳڑدا پئے، تساں جیں جیں کھوہ یا کھݙ دے وچ ڈھاہو، ڈھائے سڳدو۔ پچھے رووݨ کوڑ ہے، پچھے ہنجوں وہاوݨ کوڑ ہن، پچھے ریکویسٹاں کرݨ کوڑ ہن، پچھے اپیلاں کرݨ ہی کوڑ ہن۔ اڄ دی اے ویڈیو کیویں لڳی ہے، میکوں ݙسیسو، پسند آئی ہووے کوں لائک کریسو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کریسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعائیں یاد کریسو۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک ویڈیو نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔